جي ناظرين اوهان کي خبر ڏيندا هلون ته يو سي 10 لوهر ڪالوني ۾ برسات جو پاڻي بيٺل. عوام جو چوڻ آهي ته اسان کي نه ميئر پاڻي ڪڍرائي ڏنو آهي نه ڊي سي صاحب، هينئر اسان ڊي سي صاحب ۽ ميئر کي رڪويسٽ ٿا ڪيون ته مهرباني ڪري برسات جي پاڻي جي نيڪالي ڪئي وڃي نه ته ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. لاڙڪاڻي مان رپورٽ اوهان کي ڏيکاريون ٿا، ڏسو هي رپورٽ لاڙڪاڻي مان. جي ادا هن اڃا تائين برسات جو پاڻي بيٺو آ لوئر ڪالوني ۾. لوئر ڪالوني يو سي 10 ۾ نادرا جو جيڪو روڊ مين روڊ لٿو ٿو اچي انهي ۾ حشر لڳو پيو آ چوڌاري پاڻي بيٺو آ هفتو ٿي ويو آ اسان ڊي سي صاحب کي انتظاميا کي ريڪوسٽ ٿا ڪيون ته براء مهرباني ڪري اسان ٻچڙي والن جو هتي سڀ ٻچا گهر اهي سڄا ٻڏن ٿا رلن ٿا هيء مهرباني ڪري سائين حشر ڏسو اهي پاڻي ڪڍرائن اسان ان کي اپيل ٿا ڪيون ريڪوسٽ ٿا ڪيون عرض ٿا ڪيون ته براء مهرباني ڪري اسان کي هي جيڪو آهي انتظام ڪري ڏي ڪجهه نه ڪجهه اسان سان غريبن سان هيلپ ڪري هفتو ٻه ٿي ويو آهي پورو اسان هي پنهنجي گهرن گهٽي وارن پورو هي بنجو لارائيو آهي پنهنجي غريبن مسڪينن ٻچڙي والن هزار هزار ٻه 2000 رپيا ڪري بنجو لارائي گهٽي کي سڌو ڪيو آهي هيء گهٽي اسان جي ٻڏي ٿي نه اچڻ جو رستو نه وڃڻ جو ڪنو پاڻي نيڪرن جو گونهه جو پاڻي انهن ۾ اسان جا ٻار ٻچا اسان ٽپون ٿا سائين براء مهرباني ڪري اسان انتظاميا کي ۽ ڊي سي صاحب کي رڪويسٽ ٿا ڪيون ته اسان کي هي براء مهرباني ڪري اسان کي پنهنجو مسئلو حل ڪري. يو سي ڪهڙو آ ڀاء هتي؟ يو سي 10. يو سي 10 لوئر ڪالوني. لوئر ڪالوني. اڇا برسات جو پاڻي اڃا تائين بيٺو آ مطلب. برسات جو پاڻي به بيٺو آ برسات جي ڪري نيڪرن جو پاڻي به اٿلي پيو آ. اڇا. ها نه روڊ آ نه رستو آ نه نيڪر آ. ته هاڻي اپيل ڪنهن کي ٿا ڪيو؟ اپيل اسان ڊي سي صاحب کي ٿا ڪيون ۽ انتظاميا کي ٿا ڪيون. حقن جي حاصلات لاء منهنجي سنڌ نيوز چينل.